1000 دن تک اجر۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، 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 جزا اللہ عنا محمد محمدا، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، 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 جزا اللہ عنا محمد محمدا، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، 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 جزا اللہ عنا محمد محمدا، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، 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 جزا اللہ عنا محمد محمدا، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، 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 جزا اللہ عنا محمد محمدا، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ، جزا اللہ عنا محمدا ما هو اہلہ،
جزى الله عنا محمدا ما هو أهله جزى الله عنا محمدا ما هو أهله جزى الله عنا محمدا جزى الله عنا محمدا ما هو أهله جزى الله عنا محمدا ما هو أهله. ترجمة: جزا دے اللہ تعالی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کو جیسا کہ ان کے شایع نشان ہے. فضیلت: اس کا اجر 1000 دن تک فرشتوں کو تکا دیتا ہے.